كتير جميل. البكريوس بتاعه في الزراعة بتاعه في الخرطوم، المايسات في الزراعة بتاعه في الماكروبيولوجي في جامعة الخرطوم برضه، وبعدين عمل بي اتش دي في اليابان سنة 2002. دكتور صالح هيتكلم لنا عن why we do research and why we publish. فنرحب ترحيب حار للدكتور صالح. I try to prepare myself in two languages, the one which I moderately use, the English language, and the one which I was poor at, the Arabic language. So sometimes I will use some global idea, however, I can ask the previous one. After the definition, what is the research? Well, the research should be an original contribution to knowledge. That we do research to increase the knowledge. This is for the basic research or the academic research. The other type of research is practitioner research. Here we contribute to the services, innovation, and development. Okay? And actually for the research, it should be an image of unknown. If you know the result of your research, then why not do it? Because already they knew the fact, then research should add something to our knowledge. Here I think I answer why we do need research to increase our knowledge and understanding, and also for the things that we already knew to give a new evidence. Sometimes some people do research in other countries. We want to transfer the technology here to our country, then we have to do the same research and to see if it is adaptable, if it works in our country or not. This here we are talking about technology transfer. We transfer technology and to see if it's adaptation to other areas. Okay, I need to do research. What is the first thing to do? I have to identify the problem. What is the problem? The first step in doing research is identification of the problem. I identify the problem. Okay, the problem says, okay, it's a good step. What is next? They say that no one is tracking this one. And then the market is only one. We will have a problem. بعدين بتاعنا في الاختراعات الفردية مع الكلام مثلا يقول العلم كان شوية يصير ممكن ضد الكيمياء وضد الفيزياء وضد البصريات كل سنة ما في زول بيقترح حاجة. العلم هو عبارة عن شغل بتاع مجموعة من الساينتست بيشتغلوا سوا وفي نفس الوقت بيختلف علينا تعرف الجبليك عمله شنو. ولما نتحدث عن الجبليك عمله شنو معناه انت تتبع الموضوع ده تحدد تدرب فوقه تشوف الناس عملوا شو تجيك ان الناس عملوا اكس واي وزيت واو تشوف الجاب وين يعني تخيل لما الريسيرش ده بينا انت لازم تبلغته ومجموعة ده تحط الجاب بتاعتك عشان الكين بتاع الريسيرش ده يتواصل وفي نفس الوقت الكل ريسيرش is not the research which answered all questions. No. The good research is the research which created new questions. Create a new area for people to work on. I will talk the problem we have here in Sudan. To be frank, research is a passion of women. They are more than a Gabriel Khan is from Lucene and National Academy. You have a woman who takes the government and participates in the approach. A woman, a gender issue, women are not. You have to decide to get the community to be able to do it. One more day, Rata. حتى لو كنا خلاص موضوع يوم موضة مواصلة هو جاك موضة ثانية ناس في العادة ما في مواصلة حتى الناس اللي تيجي تشتغل الريسيرش للأسف هم كيف يقدرون عملوا شيء بيحصل تكرار كثير جدا للريسيرش وبيحصل والله وشوف تسيسيس يا ريت خمسة تلقاهم كلهم من الشغلات وأي واحد من الجامعات كثير شغلوا بعده أنا فوق غلطان نفس الوقت. من الحاجات اللي بحطها في الريسيرش انه في بحث كان تدريب ليه وكان لي المفروض تاخد الداتا بتاعت الجامعة فواحد من الظروف الطبيعية اللي تحصل
Sabina, she was pregnant. So she failed to do the research at that time. One man followed her, and she arrived from Marseille. And by coincidence, he failed to do the data at the same time. So what he said, he said that I failed to do the research because I was pregnant. We have to put this part in our consideration. And we have to have a good hypothesis and objective, and have to select the treatments, and we have to ask the statistician, someone who does statistics. Like, you can't do the treatments and then come to ask the one who is doing statistics and how to do the statistics. No, the one who is doing statistics has to be asked from the first, from the start of the designs, and then, like, okay, you have to decide what parameter to analyze, and then do you have an access to them? Like in the middle of the world, you say, oh, I don't have a kids where I have this, and I don't have this instrument. It will be a waste of time. And the search side, you have the search, you can have the survey, okay? For observation or experiment. Research types for the academic. We have a dissertation. This is for undergraduates, and then an MSc degree, and for the supervisors of the students. An MSc degree is only about, you know, about that كيف هو يعمل research صح؟ يعرف كيف يحسب الديتشر، يعرف كيف يطلع معلومات صح، يعرف كيف يشتغل في الأجهزة، يعرف البروتوكولز. ما هو طالب علمه يطلع معلومة جديدة، ما تدون ريسيرش صعب أو شغل يعني توف ويرز. بس بي اتش دي ريسيرش شود بي أن أوريجينال ريسيرش. And the one who is doing PhD should contribute to the science. They need to put in the top. We believe معلومة جديدة. نحن نسمو بريسر، ما نسمو ساكت. ولا بيبقى الفرق بين الماجستير والدكتوراه زي الفرق بين المدينة والغير علمية. المدينة عندنا عبارة عن كل الأدوية. لأن فيها نص بعد الغير وكيف. وطب الدكتوراه عبارة عن تسع غير بس. لكن ممكن يشتغل في الفرق بتاع الماجستير بنفس المفهوم. لذا بعض الجامعات بتشتغل من زول ما يتخرج مدرسة الدكتوراه إلا ينشر من الفحص بتاعه. والبحث ما بدنا شيء معناه بكون عنده لطافه للساينس. البوبليكيشن لماذا الناس بيستخدموا الفيسبوك؟ زول بكونوا مبسوطين انه بيقدروا يعملوا لايك. نفس الشيء انت بتنشر عشان الناس تقدر تنشرته عشان يعملوا لك سايتيشن. السايتيشن في الريسيرش زي اللايك في الفيسبوك. بدل ما يكون عندك سايتيشن كثير معناه شغل الدسمي معناه شغل الدسمي كثير الناس بترجع فيه. This is why people do publication. And publication is a way of paper, is a way of communications. People can read your ideas without seeing you, without listening. This is what I see your name, you print. You will be very happy when you find from good journal that way. Your paper has been accepted. And if you are doing a session like us, we can find minor change from people at home. Acceptance without care from people at home. And this is important to communication. For communication, to share your knowledge. To know that you are in the right class, that you can take yourself and then end up maximum. A sense, you might not feel like this slide. You might not have a reference, yes. English language is the language of sense. Like it, or even the Chinese 1.4 billion. And it doesn't seem to be from our mind, we don't aspire to know. Let me look at the market where we get some of the consultation. Mom is going to be more. It doesn't need to grow and we get some. The German are so proud about their language. But now they enforce writing English, even the scientific German. The scientific German in German, they are in English. Even the French who are so proud about their language, not their language. And actually, yes, it is popular, but since America is speaking English, they will speak English.
science is very much. Scientific writing is not like art. It's very easy. There are a few minds of it. And there are very few ways. There won't be very much like declare, report that, say that, claim that, and then you go to the result showing a figure. And this is very simple words. How to master them? It's the sense. Okay? So what we need is just the thought. It's here, I am here. So what we get from the paper. And then the structure. كل يرمي إلى سرشي معي تفكي على مرفوضات يعني ما كنت من الدنيا مو حدين وفي الصايد سنتين الحايد يوبيكون سايز وتفكي الطريقة علمية وخير الكلام ما قلنا وقلنا هو سنتين الحايد دي the more the most important وزير الدفاع انت عماني الصغير ما نعلم سرد ما نعلم مدود عندهم مبالغ حلوة. لا لا، إذا الدفاع بتعرفنا عم نقول الدكتورات وقام يا سنتري يا طعم التكنيك ولا ما قاسي، قام في معلومة شايف يزن من غير ما يكبس. ما عم سايتيش. كون ما عم سايتيش يحاول يزن ما عنده أمانة علمية، يزن ما عنده أمانة علمية، ما كل السيش. يعني حرام حرام كبير، حرام تلب على البيبر. إذا كان حرام التعبير، فحرام تلب على البيبر، بيتلب على الناس. وبنتي المعلومات دي تعال من لازم نحوله ده في مجال العلم والفنون المشكلة اللي عندنا احنا انت بتقدر البيبر بتاعك الزول انت تقدر الزول في الريفيو بتاعه بتاع الفيديو كام ريفيو بتاع الزول وهم الزول اللي بيلاقي الكلام في البرودكشن بتاع الزول ده يقول يمشي للريفيو بتاع الزول يقول الريفيو زي عنده ولا دي اسوء دي الثانية السيارة السيارة مو اللي ما تفهم السيئة الثانية بتوم الفيديو موجود يعني زول كذا لا الكلام ده نقدر بيكون ليبر وبعد الصف اللي بيشيل بخطوة واحدة وقوم يعمل كويس ثاني نفترض انه زول يشوف احتمال ذاته يكون نازل المعلومة غلط فحتى لو لقيت معلومة على المدد ارجع للبيبر شوف هذا البيبر ثاني السايتيشن انت صاحب الفكرة اللي بتسالك بتاع زول كنت انا نقلت طريقه ممكن تتباع معلومه العلميه وكتبت اسمه نقلت حقه لكن سردت طريقه بتاعت الكتاب لا كنت اعمل حاجه بيسموها بايرن فريزي تدريب صياغه العلميه وعشان تعمل بايرن فريزي لابد يكون عندك ذخيره من المترادفات بتاعت اللغه في ريفرنس بيساعد في مترادفات اللغه وحتى لو زول عمل في جوجل ترانسليت بيقدر يترجم لك الكلمة بديك كلمة من المترادفات يعني ممكن تكتب الكلمة تعرف معناها باللغة العربية تكتب المترادفات بعد ذلك تغير لو مو كتب انفستيجيت تعمل اكزامي خلاص هيك في شكل بعد ذلك شكل حاجة جديدة الجاي بعد ذلك ممكن تعمل انفستيجيت ممكن تعمل شرط من ذاك يعني في النهاية هي صعبة جدا لأن اللغة العلمية هي لغة فرنسايز أنا أسوي شو بالنسبة لك لما ذكرت أنك أنت بتطلع من عن طريق تعمل كوتيشن عملت كوتيشن مرتب حتى تقدر تعرف انه مسلم انا داخل على منظور احط عليه من تحول الى مسلم لكن في السيمبيك رايتنج الكوتيشن لو زاد من حد ما موجود لانه بيبدا لابد اللغه العلميه تكون لغه مقابله الحاجه الثانيه تعمل بارافريزي اللي هي تحفظ اللي تفهم الجمله وترسي على طول او تعمل سمري تزبط الايديا بتاع البحث يا غالي المشكلة اللي بتقابل الناس انه انت تختار الجيل اللي بتدرسه فيها كيف؟ هلا الفنانين الجداد لما بيكتبوا لغة بيكتبوا تعتنين بيكونوا بضمن بين الحفلات بحاولوا يسمون ذاتهم عشان يغنوا ما من اول يوم بيطلع في الزعم فانت لو كنت رسلت لمجال عندها سمعة كويسة والله بيكتبوا شغلك من غير ما باسمك سهل بيصير يكون شغل جميل يعني اي دول السلالة مدينة عندها سمعة وفضولة وكل حاجة جديدة بالذات الأوروبيين عندهم فكرة من الأوروبي نفسها كنت تكون تفضيلات الاسم بتاع الأوروبي مع حاجة من الشيء فممكن السؤال يبدأ بالمجلات دي مجلات محترمة لكن ما عندها اسم يا يكبر مع المجلة يا يكبر مو مش المجلة المشكلة الثانية مقابل الناس في بلاي ستيشن أوسع شيء
والله انا اشتغلت مع الاستاذ وكان هو كان بيسوي مين وصل ما كان يعني ما كان بيمشي لبرلين لكن كون كتب برلين وصل ونيويورك برلين وصل دي برضه انا زغيش لكن the one who did the research and write the paper and submit the paper is the main author. And the last author is the senior author. One is the professor, the one who gets the fund will be at the end. The first author is the author who was at the end. The other one is Hadi Simakif and Ghost Author. We did a task in the Arab Kurdish. يعني في علماء عنده نسي انت بتقوم بتحط في الجوده بتاعتك عشان جوده النشر بتسموه كيف توصل انت بتستفيد منه والوزن اللي بيسموه فيها وهو بيفيد منه ما شاء الله على التدريب بتاعه ماشي بتستلم 300 دقيقه مش عارف مين ماشي الجوده بتحصل ايه لما تكون المعلومه اللي اتنشرت طلعت مصر هيكون في توصل بكل الشغل ده ما شفته ما بعرفه الكوست اوسر دي بتحصل في شركات الادويه والحاجات زي دي انه بيكون الزول بيجي بالشغل اسمه ما بعد لنوع من الاتفاق مع الشركه او لاي سبب من الاسباب دي بتحصل كتير والناس المفروض تابوني دوبليكيت بابليكيشن تلقى زول بيمشي لون بيبر عن موضوع معين مثلا في فرق السودان يكون الشغل غير في الاسم يسميها البروتوكول ولا السودان ولا الكلاس ولا يكون نفس المعلومات لكن كان زادها مع معلومتين ثلاثة. ايش كلمة؟ ديس نوتر. تبريكيت بريكيشن نوتر. بس نوت انسلاب. ايفر وير هو بيوز. سايتيشن ايندكس. سايتيشن ايندكس. سايتيشن ايندكس is how many times the article is cited. And the other things they bad factor are not from today in the country, and that's some of our value. And the bad factor, absolute calculation is easy, you should do how many times the article are signed, divided by the number of articles published in here. Who are deceptive? None of nature, who are not scientists? But who are the ones who are the ones who are the ones who are لكن ما بيسموه جعلي ده قاعد يرفع السيتيشن بتاعه تقني بعض المجلات السيتيشن هاي بكون بنشروا لهم اربع اعداد في السنه وبكون المجله فيها خمس اعداد يعني اربع خمسه ل 20 لو حصل سيتيشن 80 بتعمل اثنين في مجله تكون بتنشر 80 سيتيشن 80 السيتيشن بتاعه بتاعكم واحد اللي بعد بعض ف تاني مجلتين ده المويه بتيجي محرات يعني أي كتاب بيقول لك هي السيتيشن بتاعها كويس أو شغله كويس أو كده هي جزء من الكلام اللي كان في الإنجيل هي هو هاز هي هو من عندهم غير قالوا وزاد المثال اللي في أطباق اللي كان قبل وهو مزيد من بروسين فبعض البرمان عندهم رأي في الكلام ده thanks. I have to acknowledge that most of the information in this presentation from the book, scientific, writing, easy, what you know how. I have the PDF, so it's not hard. What about this stuff? And currently, we can't do that. Inshallah, we can later have this little moment, inshallah. And that's in the background. Shukra Jazeera.